مروچی تیوگیں ملک ءَ یوم پاکستان گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ اِنت۔ 23 مارچ 1940 ہما تاریخی روچے کہ برصغیر ءِ مسلماناں یک جتائیں وطنے جوڑ کنگ ءِ عزم کتا۔ آ روچ ءِ مناسبت ءَ چہ جتائیں مراگش برجم دارگ بیگ ءَ اَنت۔ یوم پاکستان ءِ 86می موہ ءَ سلاہ بندیں فوج ءِ سروک ءَ راج ءَ مراد بات دیان ءَ گوشتا، 23 مارچ 1940 مئے تاریخ ءِ اہمیں سنگ میل اِنت کہ اے تاریخ ءَ آزات وطن ءِ بن ایر کنگ بوتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر، نیول چیف ایڈمرل نوید اشرف ءُ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ وتی کلوہ ءَ اے عزم کتا کہ پاکستان جمہوری استحکام، قومی سلامتی ءُ عوامی گہبودی ءِ واستہ پرعزم اِنت۔ یوم پاکستان ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ تیوگیں راج ءَ مراد بات پیش کتگ۔ صدر زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتا، 23 مارچ 1940 ءَ قرارداد پاکستان ءِ منظوری ءَ یک آزات وطن ءِ بن ایر کتگ کہ اودا مسلمان وتی اسلامی اقدار ءِ ردا زند بگوازیناں۔ یوم پاکستان ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد ءِ کارگس ءَ چہ یک روانکے کشگ بوتا۔ روانک ءَ سرکاری افسران، شہری، سول سوسائٹی ءِ نمائندگان ساڑی بیتگاں۔ شرکا ءَ قومی پرچم چست کتگ ءُ ضلع کونسل ہال تک پیادگ سر بوتگاں۔ اے موہ ءَ تران کنان ءَ ایڈیشنل ڈپٹی کمشنر جعفر آباد ءَ گوشتا، 23 مارچ مئے قومی تاریخ ءِ اہمیں روچے۔ اوستہ محمد ءَ یوم پاکستان ءِ موہ ءَ ڈپٹی کمشنر آفس ءَ پرچم کشائی ءِ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ پد ڈپٹی کمشنر محمد رمضان پلال ءِ قیادت ءَ روانک کشگ بوتا۔ روانک جتائیں محکمہانی افسران، اہلکار ءُ شہریاں شرکت کتا۔ روانک شہر ءِ جتائیں راہ ءَ چہ پند جنان ءَ واتر ڈپٹی کمشنر کارگس ءَ ہلاس بیتگ۔ یوم پاکستان ءِ موہ ءَ سیکورٹی خدشات ءِ پیش نظر جعفر ایکسپریس ءِ آمد ءُ رفت یک روچے واستہ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا چیری ہال ءِ سرا ٹرین ءُ ریلوے ٹریک ءَ ممکنہ خطرات لاحق بوگ ءِ خدشات پدر کنگ بیتگ، چرشی ءِ فیصلہ مسافرانی تحفظ ءَ مد نظر ایر کنان ءَ کنگ بیتگ۔ کراچی ءِ دمگ اختر کالونی سنگل ءِ نزیک افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار بیران، ویل ءَ یک چک ءُ یک مردینے بیران بوتگ۔ کراچی ءِ دمگ لیاری شاہ عبداللطیف بھٹائی روڈ جونا مسیت ءِ نزیک موٹر سائیکل سوار سلاہ بندیں ملزمان ءِ تیرگواری ءَ پولیس اہلکار کانسٹیبل عبداللہ ٹپی بوتا۔ ویل ءِ ہال رسگ ءَ پد پولیس ءُ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ٹپی اہلکار زوت ٹراما سینٹر ءَ سر کتگ۔ ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ کش ءُ چیل ءَ گیشی اتکا۔ ایران ءِ تازہ ارشاں بازیں گاڑی ءُ ماڑی تباہ بیتگاں، جبکہ جتائیں دمگاں جانی ءُ مالی تاوان ءِ ہالے۔ ادا امریکی ءُ اسرائیلی گراباناں تہران، بندر عباس ءُ ارومیہ ءَ ارش کتا، چرشی ءِ سرا یک مردمے بیران، بازینے ٹپی، بانمان ءِ چیرا مردمانی لاش چیر ترتگاں کہ آہانی شوہاز برجاہ ایں۔ حکومت بلوچستان ءَ تعلیمی ادارہ ءِ تعطیلات ءَ 31 مارچ داں توسیع جار جتگ۔ جارک ءِ ردا اے فیصلہ انوگیں قومی صورتحال ءِ پیش نظر کنگ بیتگ۔ معاون وزیر اعلی بلوچستان شاہد رند ءَ مات ءُ پت ءَ چہ اپیل کتگ کہ آ چکانی تعلیمی چست ءُ ایراں لوگ ءَ برجاہ بداراں۔